شابس هي منهنجي گهر ۾ عزت ئي ڪونهي، نه ڪو چاچو ڳالهه کي ٻڌي ٿو، نه ڪو بابو، بابو ته گهر ۾ آهي ئي ڪونه، نه ڪو چاچو به ڪونه ٿو ٻڌي، اڄ هن گهر ۾ ڪا شيء به نه ٿي. اڙي اڙي ڇا اڙي ڇتي ڪتي کاڌو اٿئي يا ڀلي ڇا ٿيو اٿئي؟ روز مان توکي چوان ٿو اڄ منهنجي شادي ڪرائي شادي ڪرائي شادي ڪونه ٿو ڪرائين. چريو ٿيو آهين ڇا شادي؟ ڪوئي جيڏو هينئر تنهنجي شادي ڪرايان. پوء ڪوئا اٺ ٿيندو ڪوئا شادي ڪندو آ. اڙي ڪوئا اٺ ٿيندو آ شادي ڪندو آ ڇا معنيٰ تون تنهنجي هي عمر آ تون شادي ڪندين هن مهل. تون مون کي ڪوئو ئي سمجهي شادي ڪراء منهنجي. تون هل هل کٽ تي ويهه هل. ڇتو ٿي پيو آهين شادي ڪراء حالت ڏسي ته هيڏو هيڏو ڄرڪي جيڏي منڊي اٿس شادي ٿو ڪرائي. ويهه ويهه ڀيڻا هي تباهه ڪري ڇڏيئي سڄي الماڙي کي. ڪنهن توکي وري اها شادي جو چيو ڏيو آ؟ تون نه اچي هل. الماڙي ڌلماڙي گهر ٿر سڀ ساڙي ڇڏيا. اڙي پٽ تون اڃا وڏو ٿي هن مهل تون پاڻ جيڪو سو ائين هيڏو گلرڙي جيڏو هين ڪوئي جيڏو. منهنجي شادي ڪراء بس. اڙي تنهنجي شادي ڪٿان ڪرايان هن مهل تون چريو ٿيو آهين ڇا اڃا شادي جي عمر اٿئي ڇا؟ ڪجهه به ٿئي منهنجو شادي ڪراء. يار هي ڪهڙا ڇتا ٿي پيا آهن يقين ڪرين ته مان پريشان ٿي ويو آهيان تنهنجي شادي تون ٿورو وڏو ٿي اڃا تنهنجي عمر جيڪو سو اڙي چئي ٿو وڏو ٿيو شادي ڪراء منهنجي. المائي گهر ڌر سڀ ٻاريندو رهي. گهر ڌر ٻاريندي چريو ٿيو ڇا هن مهل شادي جي عمر آهي تنهنجي تون شادي ڪرڻ لاء. منهنجي شادي ڪراء. هي ليڏڙو هي جيڪو تو ان ان ڍڳي جو جيڪو تو ان جو اٺ جو ليڏڙو هي تون وري هاڻي پاڻ کي جيڪو تو شادي جي عمر ٿو چئي. اڙي ڀلي ڀلي چريو نه ٿي اوئي. اڙي ٻڌ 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 منهنجي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ توکي چوريو ڪنهن آ اهو مونکي ٻڌاء ڙي توکي ڪنهن شادي جو ايترو چوريو آ ويهه ٻه منٽ تون ويهه باقي لٿي هاڻي ڳالهه ٻڌ تون في الحال ڪمائين ٿو ٻڌا ڪون ٿو ڪمائين نه ڪمايان مان شادي ڪري پوء ڪمائيندس. هاڻي شادي جي ڳالهه ڪئي ته اهڙي چماٽ هڻندس ته پوئتي وڃي ڪري پوندين. چماٽ ڇو هڻندين؟ تون به شادي لاء روئين ٿو، مان به ڏنڊو سر ۾ وهائيندو آهيان. ڏنڊو سر ۾ وهائيندين؟ ها. پٽ اڃا تنهنجي عمر ئي ڪونهي اڙي توکي ڪير رشتو ڏيندو بدوڪڻ. ڇا ٿيو ڇا ٿيو زلزلو آيو ڇا توهان جي گهر؟ ويهه ويهه تون ويهه. ويهه يار خون ڦٽايو يار ڇا ويهون. اسان جو الاء ڇا ٿيو اٿن وري. يار ٻه منٽ يار هاڻي هي هاڻي اچي هوڏي ڏس هن الماڙي کي ڪيئن ڪري ڇڏيو اٿس. ڪنهن ڪيو آهيو؟ هي هن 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 منڊي هيڏي هيڏي وي. ڇو؟ مان چوڻو ٿو ڀائي. اڙي ڇا ٿيو اٿس ايڏو بڪيل ڪري ويٺو آهين. اچي ته منهنجي شادي ڪرا. هاڻي عمر ڏسي ته مان شادي ڪرا منهنجي. ابا تون هن مهل ئي شادي ڪندين؟ ٻڌ توهان جيڪي هن گهر ۾ جيڪي رهو ٿا سڀ ائين هجا شادي لاء سڀ ائين تپيا پيا هو هي عمر ته هن مهل ائين ڪاوڙيو ٿو هتي. پوء چاچا تون رشتو ڏيندين؟ اڙي ڪيئن ٿو ڳالهائين چاچو رشتو ڏيندين چاچي وٽ رشتا پيا آهن ڇا؟ چاچا وٽ يار هي ڳالهائي ڪيئن ٿو؟ رشتا متان هوندس. اڙي رشتا متان هوندس. وڃ يار وڃ مون کي ٿو اڙي وڃ ٽپڙ ساڙ وڃ. يار سمجهايس مان تو کڙا ٿڙ ٿو سائين. اڙي يار هي ولي مان پادر هڻندو اٿئي مون کي لٺ هن کي لٺ هن کي لٺ ڇا ٿيو اٿئي ڇتو ٿيو ڇا شادي جو ڀلا رات ڪو جن ٻن چڙهيو اٿئي ڇا؟ جن ٻن مون کي ڪونه چڙهيو منهنجي شادي ڪرا. هاڻي تون ڀلا اٿئي ڪو رشتو ڀلا پاڙي جو ئي يار ڀلا هاڻي پاڙي جو ئي ننڍڙي جو خيال ڪر يار. توکي جو چپ آهي هي توکي تون منهنجي چاچا کي اهو سجائي. نه ڪر نه نه ولي ولي ايترو نه بلڊ پريشر اڙي بلڊ پريشر جو يار وڃان ٿو مرو پاڻ وڙي هڻي ڏنڊو هڻي ها اڙي نه ولي بلڊ پريشر نه ڪر ولي مري پوندو ولي ولي وڃ تون بس بابا ڪارا ڪارا مري انگوٺي تي چڙهي ها اسان ڇا ڪيون هي هي ڏس هي تميز سيکاريو ڳالهائڻ جو يار تميز جي نالي توکي خبر آ ته اسان جي پاڙي ۾ به ڪو ماڻهو ڪون ٿو رهي. چاچا مان جڏهن مهل ٻاهر نڪران ٿو ڇوڪريون مون تي بري نظر رکندا آهن. چئو ته اهو سهڻو آهي. ها ڏس هي به هاڻي سهڻو آهي يار. ها پوء مان سهڻو نه آهيان. 500 ڇوڪريون مون تي نظر ٿا ڪن سهڻو آهي. 500 ڇوڪريون هن تي مرن ٿيون. بابا انڌيون هونديون هن کي هي ڏس هي ڏس گلاب جامن پليٽ تي پيو آهي هاڻي پاڻ کي سهڻو سمجهي. وڃي ٿو يا هڻي هي ڏس. اڙي نه ولي. يار اسان وڃون ٿا يار. ولي وڃان ٿو. مري پوندو ولي نه ڪر. ولي نه ڪر ولي. ٻاهر نڪري رو ٿڦ هڻندو مين تنهنجي پيشاب وئي وڃي هن ڪانچ تي. تون وڃ يار وڃ. يار مان وڃان ٿو يار سڀ. يار تون وڃ مهرباني ڪري بلڊ پريشر تيز لڳو پيو تو ته يار وڙي پوندو. ٻارن کي بلڊ پريشر تيز. وڃ ڀائي. خراب ڪري ڇڏيو نه. ڳالهه ٻڌ ولي ڳالهه ٻڌ منهنجي. مون کي خبر آ ته تون دنيا جو آخري سهڻو آهين. توکان پوء سونهن ختم آ. پر ٿورڙو رڳو وڏو ٿي توکي شادي ڪرائينداسين نه ڪر. سڀاڻي جي لاء رشتي لاء وڃجي. نه وڃ ري پوء گهر ڌم سڀ ٻاريندس. سڀاڻي ٿي مرندئي. ها سڀاڻي لاء ڀلا پوء تون الله خير ڪندو اڄوڪو ڏينهن ڀلا چپ ڪر. اڄ مان ڪو چپ آهيان. مهرباني سائين هاڻي وڃ تون راند باند ڪر. سڀاڻي منهنجي شادي ڪرائجانء. اڙي هائو اڙي هائو اڙي. هائو هائو شادي ڪرائي ڪرائي. لعنت عمر ڏسو شادي ڪرائي.